اي قوم ٻڌايا ٿي قصا. اي قوم ٻڌايا ٿي قصا ڪل توکي مون تقديرن جا اڄ باغيء باغيء جي سر تي ٿو تاج ڏسان تعزيرن جو. ڪو ڪيئن نه ڊوڙي مقتل ڏي آ رت ۾ خوشبو مينديء جي ڪو ڪيئن نه موٽي زنده ڏي ٿا زلف ڇڪن زنجيرن جا. هو ڪوڙا ڪانئر ڪڙڪن ٿا ۽ لاش هوا ۾ لڙڪن ٿا. پر ڳاڙها جهنڊا ڦڙڪن ٿا، ڇا رنگ ڏٺم رهگيرن جا. اڄ لال لهوء جي سرگم تي ٿي منهنجي ڌرتي رقص ڪري، منهن هيٺ ٿيا غدارن جا، بي شرم وڏيرن پيرن جا. هر دوکي جي ديوار ڊٺي ۽ ان جي سر سر سان ملي، اڄ ڊوڙي هر ڪو ديوانو ٿو کولي بند اسيرن جا. هي ماڻهو ويهه جو ڍڪ ٿيا. هي ماڻهو ويهه جو ڍڪ ٿيا، جيئن لڪ لڳي تيئن رڪ ٿيا. هي ماڻهو ويهه جو ڍڪ ٿيا، جيئن لڪ لڳي تيئن رڪ ٿيا. اڄ آزاديء جي نعري سان سڀ درد ويا دلگيرن جا. اڄ هر ڪنهن جو هي رايو آ، تو نينهن اياز نڀايو آ، تو ڳاتا گيت بغاوت جا، تو لاٿا زنگ ضميرن جا.